آزاد ويو يوٽيوب چينل ۾ ڀليڪار آئون آهيان مختيار جروار ساٿيو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ حاضر آهيون هن ويڊيو ۾ اسان توهان کان پڇنداسين ڳجهارتون ساٿيو جيئن ته سنڌ جي ثقافت آهي ڪچهريون ۽ ڳجهارتون اهو اسان وٽ عام رواج آهن سو اسان به هن ويڊيو ۾ توهان کان ڪجهه ڳجهارتون پڇنداسين ۽ جواب ڏيڻ جي لاء توهان وٽ ڪجهه سيڪنڊ جو ٽائيم هوندو ته ڳجهارت آهي ته ٻه ڀائر ڏينهن جو جدا رات جو گڏ. ٻه ڀائر ڏينهن جو جدا رات جو گڏ. جواب آهي دروازو. اڳي ڳجهارت آهي ٻاهران سائو اندران مائو کائو ڙي کائو. ٻاهران سائو اندران مائو کائو ڙي کائو. ساٿيو ان قسم جي وڌيڪ ڳجهارتن ۽ معلوماتي سوالن جوابن جي لاء اسان جي چينل کي سبسڪرائب ضرور ڪجو. جواب آهي ڪيلو. ساٿيو اڳين ڳجهارت آهي ڳاڙهي دٻلي جنهن ۾ ڦڪا داڻا ڳاڙهي دٻلي جنهن ۾ ڦڪا داڻا کائن انهي کي غريب ۽ راڻا ڳاڙهي دٻلي ڦڪا داڻا کائن انهي کي غريب ۽ راڻا. جواب آهي مرچ. ساٿيو وڌيڪ وڊيو جي لاء اسان جي چينل کي سبسڪرائب ضرور ڪجو. ساٿيو سوال آهي ته اها ڪهڙي شيء آهي جيڪا پاڻي ۾ به نٿي ٻڏي؟ ٻڌايو ته اها ڪهڙي شيء آهي جيڪا پاڻي ۾ به نٿي ٻڏي؟ جواب آهي پاڇولو. ساٿيو اسان جي هي وڊيو توهان کي ڪيئن لڳي پنهنجي راء جو اظهار ضرور ڪجو چينل کي ڪجو سبسڪرائب دعائن ۾ ياد رکجو الله حافظ.